Madê mixedder û ma mixedderî dikin nav de. Ew madê heşîş û ma heşîş dikin nav de. Dikêşin. Ewa çi ye? Pêştir ew tiştane nebû. Ew tişta nebû. Heke hêvîdar in hikûmeta xwe em ê bikin ew tiştane men'e bikin. Li ser birexê de min birexê de mandalek emrî 10 sal e, 5 sal e. Yani 7 sal heta 10 salî birexê çaxê li devê de ew hemû fêde ew çaxa de. ئەبێ خۆم لە ماڵەوە مناڵەکان دایک باوک برا خێزان بەڕاستی ئەبێ ئەوان زیاتر سەیتەرەیان لەسەر بکەن لەبەرئەوەی حکومەت هیچی بۆ ناکرێ من کە لە ماڵەوە جگارە بکێشم یان نەرگیلە حکومەت ناتوانێ ڕێگریم لێ بکا. وەکە دوکان، کامپانیا، فرۆشگەه هەموو هێشیار بە یانی وان هێشیار بکن جوانێن تەمەنێ کێمی 18 سالی هیچ جغارە کێشە و ئەرگیل کێشە لێ خوارنگە ئەم بێژن وان جیێن تایبەت بۆ جغارە کێشە نەهێلن زارۆک جغارە کێشە بکن یان ئەرگیل bi taybetî rêjeya ergîlê jî pir pir ana li vê dekê ez dibînim.